آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ کوئٹہ ءَ شیخ محمد بن زید Al Nahyan institute of cardiology ءِ کارڈیک سینٹر ءِ افتتاح کتگ۔ زانگ بیت کہ کوئٹہ ءَ رسگ ءَ کور کمانڈر لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ آرمی چیف ءِ استقبال کتگ۔ I S P R ءِ ردا گوشگ بیت کہ institute of cardiology cardiac centre ءِ افتتاحی ءِ وہد ءَ متحدہ عرب امارات ءِ سفیر، گورنر بلوچستان ءُ چیف سیکرٹری بلوچستان ہم موجود بوتگ اَنت۔ آرمی چیف ءَ افتتاحی مراگش ءَ تران کتگ ءُ گوشتگ کہ 120 بیڈ ءِ institute of cardiology centre U اے ای ءِ تعاون ءَ چہ جوڑ کنگ بوتگ ءُ کارڈیالوجی سینٹر ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد بلوچستان ءِ لس مہلوک ءَ سہولت دیگ اِنت، دانکہ صوبہ ءِ لس مہلوک وتی ہند ءَ علاج معالجہ ءِ سہولت ءَ حاصل بہ کن اَنت۔ گیش زانگ بیت کہ آرمی چیف ءَ کوئٹہ گریژن ءِ ہم دورہ کتگ ءُ شہداہانی یات ءَ پل اِش ایر اِش کتگ ءُ افسر ءُ جواناں گوں گپ ءُ تران اِش ہم کتگ۔ وش نیوز، کوئٹہ۔